نازل جان، منی ذہن ءَ اے بار بار آہگا ایں کہ ارباب اختیار بلوچستان اور محکمہ تعلیم آفیسر صاحبان مئے گریبانی تعلیم ءِ واسطہ مخلص نظر آہگا نیاں۔ اے گپ ءَ ما اے واسطہ گئیں کہ انچکیں پریشانی یے بیت یا کمکیں پیشین گوئی یے بیت، شپ ءِ نیما تھڑاک ءَ گوں ٹیلیفون کال کاہاں کہ تعلیمی ادارہ 15 روچ ءِ واسطہ بند کنگ باں، تعلیمی ادارہ 10 روچ ءِ واسطہ بند کنگ باں، تعلیمی ادارہ 8 روچ ءِ واسطہ بند کنگ باں۔ اے مئے گریبانی تعلیم ءِ واسطہ فائدہ مند نہ آں۔ دومی نیمگا مئے معمار قوم اے پرے گپا گل انت کہ چھٹی، چھٹی انت، چھٹی انت۔ اے چھٹی مئے تعلیم ءِ واسطہ خاصیں نقصان انت۔ اے چھٹی مئے واسطہ انعام نہ انت کہ اسکول و کالجاں تقسیم بوگا ہاں۔ اے چھٹی لفٹ آف نہ انت کہ اسکول و کالجانی واسطہ انعامات طورا تقسیم بوگا ہاں۔ اے مئے واسطہ، مئے تعلیم ءَ یک خاصیں نقصانے اور خاصیں کمزوری دیگا۔ مئے تعلیم چد و پیشا کمزوریں، نکمائیں، ادھورائیں۔ اے مئے واسطہ فائدہ مند نہ کہ ما انچو چھٹی زوریں و چھٹیاں دیما کنیں، دیما کنیں۔ ہاں، البتہ اے ہر کسی ذہنا کہ او چریشی انکار کنگ نہ بی کہ بلوچستان ءِ ایدگہ علاقہ، وسطی و شمالی علاقہ، اے سالا سیلابات باز پریشان کتگ انت۔ کل آسمان ءِ چیرا انسان زندگی گوازینگا ہاں۔ نان ءِ او سہولت و آپ ءِ تک محتاج انت۔ حکومت ءِ اور ایدگہ این جی اوزانی محتاج انت۔ چریشی انکار کنگ نہ بی، بلے اللہ ءِ فضل و کرم ءَ مکران ڈویژن ءَ چشیں خاصیں نقصانے نہ رستا۔ مکران ڈویژن انچو آفت زدہ، انچو پریشان کنیں حالاتے ءَ نہ گوستا۔ ہاں، البتہ مارا نقصان رستا۔ مئے نائے فصل ءَ بازیں نقصانے رستا، بلے مئے ادارہ، مئے اسکول و کالج انچو متاثر نہ بوتگاں کہ ما وتی تعلیم ءَ انچو کمزور بکنائینیں اور ما وترا انچو نکما تعلیمی پسماندگی ءِ شکار بکنائینیں۔ اے آفیسر صاحبان اور مقتدراں اپیل انت کہ اے وڑیں خوشی مارا دیگ مہ بی۔ ما ایشانی واسطہ تیار نہ ایں اور مئے واسطہ اے فائدہ مند نہ ایں۔ مئے اے چھٹی و اے تعطیل مارا فائدہ نہ دیاں، بلکہ مئے تعلیم ءَ را زیادہ تر پسماندہ اور کمزور حالت ءَ رسیننت۔ حالانکہ اے دوران ءَ دینی ادارہ، نجی تعلیمی ادارہ اے پچ بوتگاں، اشانا خاصیں نقصانے نہ رستا۔ اے جاگہ انچو متاثرے نہ بوتا۔ اے تعلیم ءَ را انچو چھٹی و انچو تعطیل و اے مئے واسطہ کجام فائدہ ایں؟ من دعا کئیں کہ اللہ تعالی مئے مقتدرانا اور ذمہ داراں سمجھ و ذہن بدن و وتی تعلیم ءِ واسطہ، وتی آؤکیں نسل ءِ واسطہ تعلیم ءَ وتی خاصیں پیمیا دیما برگ ءِ کوشش ءَ بکناں۔